Salatu wassalamu ala sayyidil anbiya'i wal mursaleen wa ala alihi tayyibin at-tahirin wa ala man tabi'ahum bi ihsan ila yawmiddin amma ba'du. Wa an Aisha radiyallahu ta'ala anha qalat kana an-nabiy sallallahu ta'ala alayhi wa sallam yusalli min al-layli wa ana mu'tirazatun baynahu wa bayna al-qibla ka'i'tiraz al-janazah. Muttafaqun alayh. باب وسلن کے ال انسان نماز پڑھ تم پج سترا تھا ان پانس بروٹ کن یعنی اگر مادان اس نماز اس پڑھن یہ پر کن لوکن ہند قبور مرور امکان اس لوکاسن پکن تپ تتن تھے کن ات کن پانس بروٹ کن سترا ہے کو بنیت کان تھی چیز کول آش دیوار آش یا آش لکڑ یا کم از کم زیشر آشی اخ زیرا اخ زیرا گو اس کردن اس درمینی قدک انسان آشی تمسیو تایم اونج پیٹ یاد کھن وٹستان لمبائی شی یہ اس لمبائی ام ایک تذکر آب روٹ اور موٹائی گچ آسن کم اس کم ایک اس اونج برابر موچر یعنی ام ایک معنی کو کہاں چی چیز ہے کوئی بروٹ کن تھیت آسے ہے کو بروٹ کن تھیت چھتر ہے کو بروٹ کن تھیت کھڑا کریت تا یت ون یوت تھزر آس نی کم آس سہ ہو تھت کی گول تک گول تک آز سہ ہو کھڑا کر سی ہیکہ سترا بنت تمہ پتہ آو روایتن من کہ اس بروٹ کن پکہ سہ گناگار گسان اور بیس کی چیز یم زن نماز سٹن تر مز آو اخ بروٹ کن اگر ہون نیر کھار نیر یا کن زن نیر تمچ تفصیل آئی اخ گو بروٹ کن کھان آس بیا گو بروٹ کن کھان نیر دشونی حکم الگ الگ یہ روایت آئی ام بروٹ تک لٹ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماون کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نماز پڑھن رات کیت یعنی تحجد وانا معترضت بینہ وبین القبلہ کہ اعتراض الجنازہ فرموک بہ سا اس بروٹ کن شنگت ات کٹ جناز آسان نماز پڑھن ولس بروٹ کن یعنی ات کرک وضاحت بروٹ کن اخ روایت اخ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات سجدس مز وسان تمہ سات تم پنہ دست شریف ست میں اشارہ کر ات کٹ بہ سا پن کھور وٹن ہور پہنت تم پتہ تم کر سجد تک جائے ثوٹ پہنت تو تم پتہ حضرت سجد مکلان کر بہس بی واش کڑان کھورن تو تم پتہ تم زوٹ قیام کرن معلوم سپدو کہ اگر بروٹ کن کا انسان یم انداز شنگت تہ تتن اگر نماز پڑھو نماز من کن قسم کان کراہت گسان کی تہ سہ روایت یہ بروٹ کن تفصیل سان تت مز یہ تھی کہ حضرت عائشہ صدیقہ فرما رضی اللہ تعالیٰ عنہ چونکہ گاش نسا اس نا آسان گرس مز کہین زیادہ پہن تم زمان لکڑ استعمال کران لکڑ معنی گو لشتی تھی لش کران زیادہ پہن استعمال تم پتہ گو وار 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 چنگ وغیرہ تو اکثر لکھ کران استعمال اور اس لیے نسا اس نظر روزان کہین میں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم قیامس من کن رکوس من بیل انسان اڑ نندر آس تم سات یہ چیزوں خیال روزان کی وعن ابن عباس رضی اللہ تعالی عنہما قال اقبلت راكبا على اتان وانا يومئذ قد ناهزت الاحتلام ورسول الله صلى الله تعالى عليه وسلم يصلي بالناس بمنى الى غير جدار فمررت بين يدي بعض الصف فنزلت وارسلت الاتان ترتع ودخلت في الصف فلم ينكر ذلك علي احد. متفق عليه. یہ روایت حضرت عبداللہ ابن عباس فرماون پن واقعہ کرن نقل اور بخاری و مسلم دشمنی کتابن من سے روایت موجود. حضرت عبداللہ ابن عباس فرماون بہ سا اسس اکس سواری پٹھ اتان اتان گو کھچر مگر مونس مونس کھچر گدھی یمس اردو پہ ون بہرحال اس پہ بہ سواری وانا یوم اذن قد ناهزت الاحتلام بہ سا اسس بالغ اسس نہ مکمل گومت کی یعنی قریب البلوغ اسس
یہ پنن عمر ہند اخ انداز فرماؤن قریب الجوانی کے قریب تھا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساتھ نماز پڑھناون منہاس مس و رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسلی بن ناس لکن نماز پڑھناون بمنا الا غیر جدارن مگر بتنس اس دیوار کہین یعنی منوک مادان واریا وسی آج وی کم آج وی گنڈت تم سات سوری کیا یل تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مناس میں تم سات نماز پڑھناون صحابہ کرامن فمرر تو بین یدی باز صف تو چونکہ صف اس واریا بوڑ ہت پڑ ہوتا ہے خبر کوتا بوڑ صف ہے تو باس آس بروٹ کن اپری اس میں وات باس اپری کن تو صف کن بروٹ کن پکس بہ فنزل تو پت وتس بہ سواری پڑ بون اور سواری سنگم یل گاس کھن خاطر ودخلت فی صف پتہ آس تو ساس بہ کت من صفس من فلم ینکر ذالک علی احد اور مے پٹھ کورن کانس اعتراض یعنی ذکاز راک بروٹ کن یا ذکاز یا سی انتن یہ سواری کیا جنتن یا پھر کانس نے نماز پڑھنا میں تو معلوم سب دیو کہ اگر خرسین بروٹ کن پکن کن نماز پھٹی ہے تلگس پھٹن سائر نہیں بیاک روایتی بروٹ کن کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے امسا تم سترہ کی ہن منحاس مز کیا مادان اس بلکل یل تو اتفاق نام حضرت عبداللہ ابن عباس نہ تو اس نے لکن ہند عبور مرور اپر کہ عبور مرور آئے کہین تم سات چن ضروری سترہ تھاون کہ سترہ چھ تم سات تھاون ام سات لکن ہند وات آئے اپر کہین گویا یت مز فرمو کہ مے سا سواری سچن میں یل سہ پکن بروٹ کن مگر نماز گو تم سی کنس خلل کہ بیس پکس بہ صف بروٹ کن سوال سب بن کن ہوا پکت کن یہ مستقل مسئلہ اخ نماز بروٹ کن پکن منع مگر اگر صفس صف آس برابر کرن مثلاً فرض کرو صف اڑ لک گڈنکس صفس من جائے تھمس اخ انسان آو اور یا امس صف کن طریقہ پور کرن یا صفس یمہ اند جائے یل تم سات اگر انسان بروٹ کن پکہ صف برابر کرن خاطر سہ گھن تم سات گناہ گار کی یم سات صف برابر آس بناون آس صف آس مکمل کرن وعن ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اذا صلى احدکم فلیجعل تلقاء وجهه شیئا فان لم یجد فلینصب عصاه فان لم یکن معه عصا فلیخطط خطا ثم لا یضره ما مر امامه حضرت ابو حریرہ فرما رضی اللہ تعالیٰ عنہ میلے سے تو احمد کہا انسان نماز پڑھے جا صلی اللہ احدکم فل یجعل تلقاء وجہ شیئا تم اس پر کینت کیا پانس بروٹ کن تھاون کانت کان چیز پیس بروٹ کن تھاون فل لم یجد اگر کان چیز آج نہیں کین فل ینصب عصا ہو اپنی لاٹھی کو کھڑا کر لے پر عصا کرن کیا کھڑا بروٹ کن فل لم یکن معه عصا اگر عصا بھی نہیں ہے تو کم از کم لکیر کھینچے کیا کھینچے فل یخطط خطا ثم لا یضره ما مر امامه اصل چھ مقصد یہ تھی کہ تاکید کینت کیا سکس انسانس آسن یم سات لکن ہند بروٹ کن پکن اندیش آش اگر کہین آج پکن وول تپر بوڑ مادان آس تیل چھ سترہ تھونی ضرورت کی خلاص درا یتن کینت کی اگر آس تھو بروٹ کن کھڑا کرت وہ یہ زن یہ خط چک لکھمن یہ خط کھینچوا ات کٹ کن ات کٹ فرمومک تھی کہ یہ صرف دلک اطمینان نت اصلی کانت کان چیز بروٹ کن کھڑا کرن سوال چھ وہ یم سات یہ بروٹ کن تھو یہ چیز کھڑا کرت یہ کوتا دور تھو حضرت سال ابن ابی حسمہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماون کیا فرماون قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اذا صلى احدکم الى سترة فلیدن منها لا یقطع الشیطان علیہ صلاته فرمو گل تمس کا انسان نماز پڑھے اذا صلى احدکم الى سترة بروٹ کن آسن کا آڑ تھمت کا ٹھور فلیدن منها تمس پہ نزدیک کیا پجس یعنی مثلاً انسان نماز پڑھیں یہ پانچ دہ میٹر چھ تھوم دور سترا سودی کتھا یہ سترا مان کی پکن والن تک پریشانی دپن پانچ یہ نماز پڑھو سترا چھتن تھوت پی امیک فائدے کھانا فرموک سترہ یون قریب کوتاہ قریب تھون کم از کم یہ کہ یل انسان نماز لاگے سہ گھن آرام سان سجدہ کرت سجدہ جائیں بروٹ پہنت تھو فرموک لا یقطع الشیطان علیہ صلاته
وہ اگر کہاں بروٹ کن شیطان نیری کس نیری شیطان سن سے ہی کہ نماز خراب کرت کی شیطان کی مس فرمو کہ فرمو زانت منت اگر کہاں بروٹ کن نیری سترس تمس انسانس درمیان زانت منت درا بروٹ کن گویا یہ شیطان ام ترو خلل انجی نماز مز معلوم سپدو کہ اس انسان کنس عبادتس من نماز مز کن تعتبار خلل ترائے یہ شیطانی کام کن تعتبار ون چھ ضروری کہ نماز درا بروٹ کن واریاں جائن چاسن مسجد سیت دکان لکن ہند تمو چاسن تی بڑی تھمی تی ٹی وی ریڈیو کے ریکارڈ ساز چاسن کت مسجد مز تیوتہ بڑی چھن تھومت کہ نماز چھ بنان پڑن کہین اصل وجوہات چھ کہ یم سیت انسانس نماز مز خلل گژھ نماز ہند خوشو خوشو گژھ ختم تت مز گژھ کمی لہذا سہ انسان گناہگار گژھن اس بی سنجی ات نماز مز عبادتس مز امہ قسم خلل ترائے لہذا کتہ دور تھی فرمو کہ یت نماز پڑھن آس انسان تھی پانس بروٹ کن تھی زیادہ دور تھی اطمینان تہ روزس اور اگر کس پکن آ سہ پک تم بروٹ کن سترا بروٹ کن اگر کان نیر سہ گھس نا گناہگار کی وان المقداد ابن اسود رضی اللہ تعالی عنہ قال ما رأیت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یصلی لا عود ولا عمود ولا شجرة الا جعله على حاجب الايمن او الايسر ولا يصمد له صمدا رواه ابو داود مقداد ابن اسود فرماؤ رضی اللہ تعالی عنہ میں یلتی وش رسول پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھن ضرور اس کانت کان چیز بروٹ کن یصلی لا عود یا اس لکڑ یا اس تھمب یا اس کل مگر بالکل سید سیود نسا تھون تم کی یت کاشر پاٹ ون نشت سیود البتہ یا تون تھوڑا دچن کن یا تون تھوڑا کھوڑ کن حاجب الایمن گو دچن بوم اور اویل ایسر گو کھوڑ کن یعنی یا تون یت ایک دچن سیود یمن یا تون یمن ولا یسمد الو سمدن بالکل سیدس مز تون کہین یہ کیا فرموک فرموک امہ موجوب کہ مشابت ات مز گھن بت پرستن سیت کمن سیت یا یم کن چیزس پوجا آسن کرن تم چھ بالکل تیت بروٹ کن بہون برابر آخرس گھن تم کن کن ڈالن کیت اگر تم بت یتن آس پان کرن یتن نہ تم گھن ات نزدیک آسن اور چونکہ یہ پت کن چھ اسلام زبردست ہم چیز خیال تہ تھون کہ ات مز گھن مشابت گھن کن سیت کہ ام تہ لج ظاہر امس کیا کرن پوجا پاٹ لہذا فرموک یا تس تھون دشن کن آخرس یا تس تھون کوکن کھوڑ کن آخر سا بالکل سید سیود نس سیود تھون کہین ولا یسمد الہ صمدا تاکہ مشابت گھن بت پرستن سیت کی یا زن بی کن چیزس پرستش کرن وچھن وول سمجھ نہیں شاید ام سی کن سجدہ کرن وان فضل بن عباس رضی اللہ تعالی عنہ قال اتانا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ونحن فی بادیت لنا ومعه عباس فصلى فی الصحراء ليس بين يديه سترة وحمارة لنا وكلبة تعبثان بين يديه فما بال ذلك رواه ابو داود والنسائي نحوه ايش بيعك صاحب حضرت عبد الله بن عباس برادر فضل ابن عباس اگو عبد الله ابن عباس بیگو فضل ابن عباس مس فضل نا فضل ابن عباس فرماون اس میدانس من اکہ دہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف اور تمن سی حضرت عباس تہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن نماز اور مادان اس نماز پڑھن کس مادان اس واللہ عالم کتن اس نماز پڑھن فرمو مگر بروٹ کن اس کان چیز کہین اور اہل عربن اس آسن چونکہ یم زن سفرس من گھن یا یم زن ذرا دور دور روزن اس تمن اس آسن ہون تہ سیت مدینہ طیبہ مز کور پتہ رسول پاک سمو فرمو کہ ہون کریو سا ختم کیا کریو سا ختم کریو سا ہون مکلک ہون تیت پتہ اگر کان دوری ہے کان انسان بدل کنی بچتی ہون تمس اس آسن ہون سیت صاحب صبح ایک دن تمس پیچھا کرن تس چلنا واریہس کالس رودی سلسل جاری ات کال اخ ہون تہ رود تیت پتہ فرمو رسول پاک سمو فرموک تہ کیا چھو ہون چلنا یا مارن چھوک عرض کور حضرت تہد حکم اس فرموک یہ خدا سن مخلوق مہ کرو کہین مہ کرو
سوال گوڑ کیا فرموک ام موجود کہ اہل عرب اس کرن ہونی سچ سو معاملہ اس کو جنس تیرن سالن سچ کرن کڑ انگریز اس ہونی بچس کھنی منز تھون پانس پت پت پانس سچ سچ چونکہ ہون اچ بچن پت تل مشکل اون دل اب یس یس بالکل کیا نجس یہ کہ پلون تہ فاج پیج دت یہ کہ پھرن تہ پیج دت سچ سچ آسن لہذا ہونی نفرت دلس من تراون موجود تو گڑ یہ حکم فرموک خون کرو کیا ختم اور دور روزو ہن نش یل طور فکری کہ ہن سا ون آئے ہن نفرت ون چن لوک من سیت چڑ نزدیک سکن دیون کہیں دن اور تم پت فرمو مکریو کہ خدا سن مخلوق تھیون یلائی وہ ایک اس مقصد اس سو گو حاصل تی نسل اس ختم کرن مقصد کہتے پت فرمو کہ یت نزا کا انسان ہون رش فرمو یت گرس من ہون آشی تات گرس من چن رحمت ملائک اچن کہتے لا تدخل الملائکۃ بیتن فیہ کلب او تصاویر یت من زیرو فوٹو آشن جاندارن فوٹو آشن تات گرس من تات کمرس من چن اچن ملائک کہ یت بھی ہون آش سوال ہون کس مراد سو یزن ہون رشن چ انسان آگو بات من ترو اس دائر کی دروازہ نبر کن اس یگن رشن آو تو کھون یو سونی تو سو کھون خون رچن مانے گو ات کٹ انسان تیر رچن چھو باقاعدہ بنائی تہند خطر موڈ ہون سند خطر پتہ آس گنڈت تھوان پتہ آس یل تراون پتہ آس انتظام کرن چوچ ہند انتظام بت انتظام کھی بیمار گس تو پتہ دوا کرس وغیرہ گو ہون رچن یا صبح آس نیون پتہ مارننگ واک کرنے خطر اور یور آس گنٹ کھنڈ گزارن کت ست تات ست ات کر مت ڈگو ہون چھ پھیرن آنگن پتہ آنگن پتہ منٹ ترو یہ گو ہون رچن ات کٹ نکہ دہ اک بیانس من ون ہونس بت ترا حرام کیا تر پتہ کور مے کم تام فون نس استغفر اللہ ہونس کیا بت منٹ ترا حرام یہ کم ون تو نہ ون حض اک مقررن مے پوس فرمو خون مو رچن کی خون رچن چھ مانا کیا خون رچن مگر بت منٹ ترا یہ گو ہون رچن کی حدیث پاکس من اخ زنی تم چانو ہون تریش کیا چانون اور رسول پاس من فرمو تمس کر اللہ تعالیٰ ہن مغفرت کیا ہون اس تریش ہوت روایتن من زنی متعلق روایت مردس متعلق روایت بخاری شریف روایت موجود تو ہون ہونس بت منٹ تراؤن اچھا الگ مفہوم ہون رچن اچھا الگ مفہوم خطیت چھ آسمان زمین فرق تو بہرحال چونکہ اہل عرب اس یمن اس ہونن سی سٹھا لائکھوئی تی پیٹھ اس یمن ضرورت تی پیوان کم موجوب چور مائن خاص طور سے یم جنگلن مز اس رچن تیر اور ساول تمن اس پیوان زیادہ پہن ہون تھون سویت کہ رام ہون ما کر حمل ہون یک تکر بکر والا آسن چھ تو تمن افرادن دیت اجازت رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو اس جب وول آسی امس تیر آسن ساول آسن پتہ آس بسان جنگلس من دور آس بسان حفاظت خطر اگر تھی اجازت چھ مگر شوق خطر نیت تو یت من فرماون حضرت فضل ابن عباس کہ رسول اللہ سم پڑھنو نماز تت میدانس من لیس بینہ بین یدہ سترت و حمارت لنا و کلبت تعبثانی فرمو یت پر سوار حضرت فضل فرموک سا یا سا یہ سو کھار گدھی مونس اس بی ہون اکس اس یہ مس اس بروٹ کن گندن کیا اس یعنی کن سات چو یلی ہونین حال چا سن کن چار وائی سی تیم دیش بہرس کنس کن سات کیا کرن گندن یعنی نزن اس تاب آسانی بین یدی فما بار بزالک رسول اللہ سمو کور نو کن پروا کی کوز درا بروٹ کی معلوم سب دیو ہون دی اگر بروٹ کی نیر تی نماز پھٹنی کی کھار دی اگر بروٹ کی نیر تی نماز پھٹنی کی تیل کیا فرموک فرمک امہ موجوب یل وپر ہون برو کن نیر تیل انسان کھوچن یہ دی کیا تھف یمس حال آس تمس انسان کھوچن کہ اصل خلاص یہ کہ نماز من اطمینان ڈلن توے فرموک یمو چیز سچ سچ نماز کیا پھٹن اچ مراد قلبی یہ زن دلک توجہ تت مز کمی یین باقی نماز پھٹن کی اگر کان انسان دی برو کن نماز نیر نماز گھن تم سی کی البتہ گناہ گار گس کس اس برو کن نیر سر روایت آئی تھی اکہ لٹ بیاکتی بروٹ کن وعن ابی سعید رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم لا یقطع الصلاۃ شیء و ادرؤوا ما استطعتم فانما هو شیطان فرمو لا یقطع الصلاۃ شیء رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو نماز ہیک نہ کوئی چیز چٹت نماز ہیک نہ خاص تو تا گھر تعلق بندس تو خدا اس چھن پینتے سی کی
فرموك البتا ودرعو ما استطعتم البتا اگر کم روٹ کی اندراو کوشش کرو سو ہٹاو نش سو رکیو رکیو اتسیت اشار سید فإنما ہو شیطان فرموش شیطان کیاش امیک معنی گو کہ انسان اس پانے خیال تھا اتش مش کہ نماز پڑھن بمان اگر بروٹ کی دراس زانت منت اگر درا تیل فرمو کیا چھ یعنی شیطانی ہگی عمل کرت شیطان کیا فرمو ایون جائن اصل وجوہات چھ کہ شیطان چھ انسان سے عبادت خراب کرنے کوشش کرن خاص طور سے نماز بالکل تمس کوشش آسن کی گوس نماز پڑھن کی یاد گوس چھٹن تکبیر تحریمہ یا ترکات توے فرمو سو وضو پہ کوشش کرن کت پہ ہتن وضو کر شیطان دپان ون گوک نا پاک کہین ون چی کھور ہوچی یپ رود کن سٹس یپ ووت نا داڑ کہین سہ چھلن آب چھکن آب چھکن آب اوتر دپان ہت یمس کر سنس لڑکس نصیحت یہ بت چھلن تو آب کڑان گتل امس انڈر ویئر تو یپ کن سوری کیا وزن آمت تیوت آب چھکن یہ سی کتھ یہ حالت تو شیطان کران سپان امس چھل بی بت چھل بی بت سمس لاگان بت چھلنے سی جماعت مکلیم حدیث پاکس مجھ تمس نا ولحان کیا باقاعدہ یہ ڈپارٹمنٹ شیطان ہند اکس تمس آب ڈیوٹی بیس تمس اتھے کٹ نماز مز تیوان نماز مزے ڈالن اوکن یوکن توجہ ڈالن حدیث پاکس مجھ شیطان شیون برابر کنس تل دپان ازکر قزا ازکر قزا فلن چیز شیا یادی فلن چیز شیا اوتھ نا یاد پیون کی یل نماز لجن اللہ امی سات یاد پیون بس دپان یہ ہسا یہ فلن چیز شیا یاد اگر کہین آس اگر سکوٹر آس مشید نبر کن یکدم یہ نماز مجھے ات گھن نیون آج کھانا تک آس کنز لجمس کنش یہ تاکہ امس گھس نماز من دھیان روزن سکوٹرس کن نماز کن گھن روزن پتہ سلام پھرن پتہ شیطان دپان ہوکن سہ بہن ہوکن اگر کہین توتہ انس بوٹک دھیان دپس آج نئی بوٹ آج نئی کیا نت کی بہرحال فرموک شیطان ون ازکر قزا ازکر قزا فلن چیز چھ یادی فلن چیز چھ یادی تم چیز سہ یاد پاون یم انسانس مشید آسان پرانی کت پاون یاد کت مز نماز مز اس لیے فرموک شیطان سنس کام چھ انسان سن توجہ گھن روزن رب العالمین کن کی اور چونکہ یہ بروٹ کن دراو ام سی ڈول تھوڑا توجہ رس کھنڈ تو ڈول بہرحال فرموک فین نما ہو شیطان یہ ہسا کیا شیطان بروٹ کن پکن وول لہذا فرموک امس کرو اشارہ نماز پڑھنا پڑھن اگر یہ اور درا بس اشارہ کرس کن طریقہ ات سکو اشارہ کر تاکہ یہ گھس بروٹ کن نیرن کہ ات مز انسانس پانے احتیاط کرن نماز بروٹ کن تہ نیرو اور اگر پانے نماز آس پڑھن تتھ لاگو نماز کی یتن لکن کیا گھس لکن گھس ہر جی بچار دپن ہے وچھ سا کتن سے نماز لجمت امس آئی نا بی کان جائے ات خلاص درا امیک کہ نماز لاگن ولس تہ شریعت پاس لحاظ تون کہ کتھ پہ لاگن کتھ پہ لاگن کہین اور بروٹ کن پکن والن یمن اپر نیرو آس تم تم خیال تون بلا ضرورت پکن بروٹ کن کی وعن عائشة رضي الله تعالى عنها قالت كنت أنام بين يدي رسول الله صلى الله تعالى عليه وسلم ورجلاي في قبلته فإذا سجد غمزني فقبضت رجلي وإذا قام بسطتهما قالت والبيوت يومئذ ليس فيها مصابيح يمي روايت خلاصة وعن هي روايت فان حضرت عائشة صدیقة رضي الله تعالى عنها فرماون كنت انام بين يدي رسول الله صلى الله عليه وسلم بس آسان شنگت حضور پاک صلی اللہ علیہ وسلم بروٹ کن ورجلایا فی قبلتہ اور مین پائے مبارک کھورس آسان بالکل قبل طرف یعنی امیک مانے نا قبلس کن آسان کھور نا یعنی بس امی انداز ات کٹ آسان شنگت اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتن وی سجدہ کرہن تتی آسان بتھ مرون کن مین پائے مبارک فیضا سجدہ غمزنی یل سجدس من گچھن حضرت اس میں اشارہ کرن کیا اس کرن سجدس من وت وطن وطنی کور دست مز ات اشارہ تو کہ زیر ہش تو فقپز تو رجلیہ اور بس اس پن کھور ہور کھاڑن وٹن ات کٹ انسان پن کھور وٹن زنگ وٹن ویزا کام بست تہما یل حضرت سجدہ مز گچھن بس بی واش کڑن قالت ول بیوت یومجن لیس فیہا مصابیح اور حضرت عائشہ صدیقہ فرماون یہ کہ گرن من چانگن ہند انتظام آسان تمہ سات کہین یعنی نہ تو آؤ چون زل تھی وچا حضرت سے نماز پڑھن نہ انتظام اس نا آسان امی کہین غربت تہ بیس تمہ دہ زیادہ پہن کام ہیون کت لش
لشتوں تا چون تغیز آلن اور تمپل بنے ایک چونگ تھی اور چونگی سو سو پا تیل تھی آسن برابر کی وعن ابی حریرت رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو یعلم احدکم ما له فی ان یمر بین یدی اخیه معترضا فی الصلاة کان لأن يقيم مئة عام خير له من الخطوة التي خطاها. حضرت ابو حریرہ فرماؤ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤ لو یعلم احدکم اگر تیمز کانس انسانس یہ معلوم سب دی ما لہو تمس کوتا غنہ شو فی ان یمر بین یدی اخی صدرا پنیس بائیس بروٹ کین معترضن فی صلاح سوس نماز پڑھن نماز بروٹ کین دراس اگر پتہ لگ تہمز کانس ام کوتا جرم کر تو کوتا غنہ شو فرمو کانا سو کیا کر پتہ لائن یقوم میات آمین خیر اللہ سو اگر روز کھڑا ہتس ورس کتس کالس سو سمجھ پنہ خاطر بہتر بروز ہاتس ورس کھڑا مگر بروٹ کن پکس نا کی تمہ قدم کھوت من الخطوۃ التی خطاها یہ سو اک قدم اکے قدم آس اور آو اخر انسان کوتا بوڑھ آسان انسان چھ یوت امی ون گو یت پہ یوتان چھ اک قدم ڈوڑ قدم آس بھی کوتا آس ہور پکن سہ ما درا بروٹ کن کہین ہوکن درا اصل چھ یہ ہن کسن یہ فرموک اگر تمس یہ معلوم آس اگر تہ معلوم آس امس کوتا گناہ چھ یہ سا کر پنہ خاطر یہ بہتر کہ ہتس ورس پیار کتس کالس امہ برو آو ثتجی ہن تذکر تک من آو وری کہین کہ راوی دپان ابو النصر مین سا رود نا یاد کہ ثتجی وری فرموک کہ ثتجی ریت مگر چونکہ یت من آو وری یک تذکر معلوم سپدو کہ ہتس ورس ثتجی ہن وری یتس کالس کر انسان پیار غنیمت بہتر مگر بروٹ کن نیر نی معلوم سپدو کہ گناہ گار گھن ات مزہ کی نت کی وجوہات نت فرمائے بار بار رسول پاک صلی اللہ علیہ وسلم کی وان کامی احباد رضی اللہ تعالیٰ عنہ قال لو یعلم المار بین یدی المسلی ماذا علیہ لکان ان یخصف به خیر اللہ من ان یمر بین یدیہ وفی روایت احوان علیہ حضرت کعبی احبار فرماون اگر نمازس پتہ لگی انسانس پتہ لگی کہ نمازس بروٹ کن پکنس مز کوتا گناہ چھ سہ ہسا کر بہتر یہ کہ اگر زمین گھ وسط تو بہ گھس تھی مز زمین گھ وسط تو بہ گھس یہ کر سہ پنہ کھت زیادہ یہ کر پسند سہ گھو سہل مگر بروٹ کن نیرنس مز یہ کر پسند یعنی زمینس مز گھن زمین میں جس کو دس جانے کا زمین میں دس جانے کو وہ معمولی سمجھے گا کہ چھ تیوت نقصان کوشش ووشش کر ممکن چھ بچہ ما کھسہ ما واپس مگر امس نمازس بروٹ کن نیر یہ گھس برداشت کی یعنی ہوہن کر گوارا یہ ہن کر گوارا کی معلوم سپدو کہ زمینس مز وسط گھن وٹس گھن کیا ونوس قاشر پاٹ یہ کر انسان گوارا مگر نمازس بروٹ کن پکن کر گوارا کی اگر پتہ لگس مے کوتا گناہ چھ معلوم سپدو چھ واریا گناہ ات مجھے زبردست بے احتیاطی گھن سمجھن یہ معمولی اور نماز آسان بروٹ کن نیر اوتر آو تفصیل سان کہ زیادہ پہنچ گناہ گار گھن انسان یہ جمع گفیر زیادہ آس خاص طور سے حرمین شریفن مز لچھن مز لوک آسان مگر تک آنکھ رس انسان خیال تھوان خبر تمہن کئی ووت واللہ عالم اتنس چھ بروٹ کن پکنس کی حالانکہ اوتر آو ات مز کہ اگر مجبوری مز نیر تہ تیل کریں کم مسجد کبیر مز یا مدانس مز یتن سجدہ پیون انسانس بہت یتن کھڑا یہ پتہ سجدہ پی کت یتن ات درمیان اگر نیر حرم شریفس مز تو یہ وعید چس اور زبردست گناہ چھس تک زیادہ پہن گناہ تک انسانس پور توجہ آسان کوکن نماز کن لہٰذا تک کوشش کریں نماز یتن نماز پڑھن تمہ بروٹ کن درو سجدہ کی جائے دور اگر مدانس مز نیر آس تیل لوکمت اگر نماز کھڑا آس ات کٹ نظر ترون نظر تمس آس قدرتی سجدہ کی جائے تان ات کٹ بروٹ کن وچن کی تیل تمس میل وادن تان نظر پی ایک ات کٹ نظر سجدہ جائے بروٹ کن درو مدانس مز کان اور یمس انسانس گو محسوس کی یہ کس درو بروٹ کن پھر یوت دور رگس تیل تجازت تیل مدانس مز اگر تم ستھرا آس تھومت کہین وعن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما قال
قال رسول الله صلى الله عليه وسلم اذا صلى احدكم الى غير سترتي فانه يقطع صلاته الحمار والخنزير واليهود والمجوس والمرأة وتجزي عنه اذا مروا بين يديه على قذفة بحجر. حضرت ابن عباس فرمان رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ تیمز کا انسان سترا ورائی نماز پڑھے تیمز بروٹ کی اگر نوم چیز درائی تو فرمو کہ اگر واریہ دور درائی تیل چون حرج کیت کوتا دور کہ اگر آکی انسان کنی پھول لگائی اور سو کنی پھول کتیت پی تیمی بروٹ کی اور تتھا یہ ہے وضاحت کہ نماز پڑھن انسان بروٹ کی کوز درائی تیم اوشن کی فرمو پات خار نیرتن خنزیر نیرتن یہودی نیرتن مجوس نیرتن زین نیرتن اس تہ کان نیر سہ سن سہ کر حرج کیاز سہ واریہ دور معلوم سمجھ اگر واریہ بوڑ مدان آس تم پتہ اگر تم بروٹ کن کان انسان نیر اور نماز پی نمس کن نظر کہین نماز من فرموک امس حرج ون کی البتہ خلاص درو یہ کہ نماز یل اتی آس پتہ آس مدانس من نماز پڑھن سہ تمس بروٹ کن گھن امہ سات نیرن کیت گھس آن واریہ دور جائے تپر کن ہوں نیرت اور اگر مسجد آس مسجد من بروٹ کن نیرنس اجازت بالکل کہین خاص طور سے سان مسجد مسجد صغیر مسجد قبیرس من اجازت مگر تر یہ تر فاصلہ تون ضروری